السلام عليكم ورحمة الله وبركاته. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تا عين زبر تع با پیشبو تعبو دال واو پشتو تعبدو نون زبرنا تعبدون همزة نون زبر أن عين ميم زبر عم أنعم تا زبر تا أنعمت همزة نون زبر أن ذال را زبر زر أنذر نون ألف زبرنا أنذرنا همزة نون زبر أن زالام زبر زل أنزل نون ألف زبرنا أنزلنا قا زبر خا لام قاف زبر لقا خلق نون ألف زبرنا خلقنا را زبر را فاعين زبر فع رفع نون ألف زبرنا رفعنا واو زبر و ضاد عين زبر ضع وضع نون ألف زبرنا وضعنا نون طا پیش نطا فا زبر فا نطا فا تا دو زیر تن نطفت عين با زیر عب را زبر را عب را تا دو پیش تن عبرة زاجين زبر زج را زبر را زجرة تا دو پیشتن زجرة تا ذال زبر تز کاف زیر کی تزکی را زبر را تذکرة تا دو پیشتن تذکرة میم سین پیش مس فا زیر فی مصفی را زبر را مسفرة تا دو پیشتن مسفرة میم همزه پیش م صاد زبر صا مصا دال زبر دا مصاده تا دو پیشتن مصادة میم سین زبر مس غين زبر غا مسغى با زبر با مسغبة تا دو زيت مسغبة ميم قاف زبر مقا را زبر را مقرا با زبر با مقربة تا دو زيت مقربة ميم تا زبر مت را زبر را مت را با زبر با مت ربا تا دو زيت مت ربات تا ضاد زبر تض لام يزلي تضلي لام دو زيل تضليل تا قاف زبر تقى واو يزوي تقوي ميم دو زين من تقوي من تا كاف زبر تك زال يززي تكذي با دو زير بن تكذيب تا سين زبر تس نون يزدني تسني ميم دو زير من تسنيم ميم سين زير مس كاف يا زير كي
مسكي نون دو زبر نن مسكينا ميم ميم زبر مم نون واو پیش نو ممنو نون دو زیر نن ممنون ميم حا زبر مح فا واو پیش فو محفو ضادو زیر ظن محفوظ ميم خا زبر مخ تا واو پیش تو مختو ميم دو زیر من مختوم ميم سين زبر مس را واو پیش رو مسرو را دو زبر رن مسرورا ميم شين زبر مش ها واو پیش هو مشهو دال دو زیر دن مشهود همزة با زبر أب واو ألف زبر و أب و با دو زبر بن أب وابا ميم صاد زبر مص ها واو پیش فو مصفو فا زبر فا مصفوفة تا دو زیر تن مصفوفة همزة زا زبر أز واو ألف زبر و أز و جيم دو زبر جن أزواجا همزة شين زبر أش تا ألف زبر تا أشتا تا دو زبر تن أشتاتا همزة طا زير إطا عين زبر عين خلي زبر ع إطاعا ميم تو پیش من إطعام همزة طا زير إطا عين خلي زبر ع إطاعا ميم دو پیش من إطعام همزة عين زبر أع نون ألف زبرنا أعنى بعد زبر بن أعنابا همزة فا زبر أف واو ألف زبر و أف و جيم دو زبر جن أفواجا همزة لام زبر ال فا ألف زبر فا الفا فا دو زبر فن الفافا قاف را پیش قر همزة کری زبر آ قرآ نون دو پیش نون قرآن همزة لام زبر ال حامیم زبر حم الحم دال پیش دو الحمد واو لام زبر وال فاجیم زبر فج والفجر رازي والفجر صدق الله العظيم.